السلام عليكم ومرحبا بكم في وصفات روتينات آسيا. نتمنى تكونوا كاملين بخير على خير وبصحة جيدة إن شاء الله. اليوم فيديو جديد، فيديو نتاع وصفة جديدة ونتمنى تعجبكم هذه الوصفة نتاع اليوم. هذه الوصفة نتاع اليوم دجاج بالفرماج باني، كيجي فريمون بنين بزاف بزاف بزاف، غادي يعجب الكبار والصغار وهو سهل في التحضير. ونتمنى تشوفوا الفيديو الى الاخر باش تفهموا لا غوسيت وتجربوها لوليداتكم. وإذا عجبتكم ما تنسونيش بلي لايك ولي بارتاج مع العائله والاصدقاء ان شاء الله. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vous propose une recette très très facile, délicieuse, que tout enfant adore. Donc c'est le poulet au fromage pané. Une recette très très bonne, vraiment. N'hésitez pas à la refaire pour vos enfants, ils vont adorer. Donc pour la recette du jour, on a besoin, donc je la fais en deux étapes pour bien comprendre. Donc une première partie, nous allons faire la pâte, et ensuite la deuxième partie c'est donc le poulet au fromage, et ensuite la panure. nous allons commencer على بركة الله. كما شفتوا هنا عندي المقادير كامله وغادي نبدي لكم ايتاب باغ ايتاب. يعني اللحظه الاولى غادي نديروا لا بات، ومن بعد غادي نديروا داك الدجاج اللي غادي نغي نفوتو شويه في الزيت نقليه، وغادي نوري لكم كيفاش غادي نديروا نعمروا هذا الدجاج اللي كيجي رائع. مي فريمون بزاف بزاف يجي بنين بزاف. يعني ماشي للناس اللي كيديروا الريجيم، ولكن اللي ما يديرش الريجيم فريمون غادي يعجبكم بزاف بزاف. وصفه ناجحه 1000%. دونك لاباط ان شاء الله عندي معلقه ديال، تشدوا كاسرونه وغديروا فيها معلقه ديال الزبده، معلقه تكون شويه كبيره. خصني 2 كيسان تاع الحليب، واحد الكاس تاع الماء، شويه الملح والفرينه على حسب الخليط. غادي نوريكم شحال غادي ندير تاع لا فارين. Donc nous allons commencer. Vous prenez une casserole, vous mettez une bonne cuillère de beurre. Ensuite, j'aurai besoin de 2 verres du lait froid, un verre d'eau, un peu de sel et la farine. Je vous dirai exactement combien. Donc la farine, je vous verrai en fait en fonction de votre mélange. Pour ma part, j'ai utilisé 5 verres de farine. Si on compte avec les verres, ça représente à peu près 500 grammes. هنا غادي نوري لكم المقادير كامله، وغادي نبديو على بركه الله. هنا كما قلت لكم غادي نبديو بالعجينه الاولى، ومن بعد غادي ندوزو للحم الدجاج. يعني نطيبوه. غادي نشدو كاسرونه، غنكب فيها هذيك المعلقه ديال الزبده كما قلت لكم. Donc dans une casserole, j'ai mis une bonne cuillère de beurre. Ensuite, je vais mettre le lait et l'eau. Donc un verre d'eau et 2 verres de lait. هنا غادي نزيد فوقها الماء، كاس ماء، وجوج كؤوس ديال الحليب اللي غادي نديرهم فوق البوطه يسخنوا. يعني خصهم يسخنوا او يغلاو، وغادي ندير لا فارين من بعد ان شاء الله. Donc 2 verres de lait, un verre d'eau, du beurre et un peu de sel, et on met tout ça sur feu moyen. Voilà, هنا زدت لها شويه الملح، وغادي نديرها فوق البوطه حتى تغلى ونحيدها. Donc j'ai mis 2 verres de lait, un verre d'eau, une bonne cuillère de beurre, un peu de sel. Je vais mettre tout ça sur feu moyen, et là je ressors ma casserole. Donc le beurre a bien fondu, et c'est à ce moment là qu'on va mettre les 5 verres de farine qui représentent 500 grammes.
هنا من بعد ما صافي يعني سخنت، جبت الكاسرونه قدامي وغادي ندير فيها ديك الخمسه نتاع الكؤوس ديال الفرينه، او نص كيلو ديال الفرينه، 500 غرام ديال الفرينه يعني. وغادي نبقاو نخلطو هكا، نبقاو نجمعو حتى نكملو يعني نحصلوا على واحد العجينه مجموعه اللي نقدروا نخدموها بيدينا. Donc là, je passe à la deuxième partie, qui est la découpe du poulet. Donc je le découpe en longueur, et puis je le passerai un peu à la poêle. Donc هنا كما راكم تشوفوا من بعد ما خليت العجينه ترتاح، جيت وغادي نقص هذا الدجاج هكا شرائح طوال، وغادي نفوتو شويه في الزيت، غادي ندير له شويه الكمون والملح، وغادي نفوتو شويه في الزيت، وغادي نكملوا الخدمه ديالنا ان شاء الله. Donc là, j'ai rajouté juste un peu de poivre et du sel, bien mélangé. Et puis je vais passer tout ça à la poêle vite fait, une mi-cuisson. Et ensuite, je vous laisse découvrir la suite en images.